مون جيتري قدر اوهان بابت معلومات حاصل ڪئي آهي، اوهان جيترو ڀروسو پاڻ تي ڪندا آهيو، اوترو ئي ڀروسو پاڻ سان گڏ ڪنهن ٻئي جي لک تي به ڪندا آهيو. اها راء مون کي اڳ ۾ به ڪنهن ڏني هئي. پڇي سگهان ٿي ته اها گهرائي واري نهار ڪنهن جي هئي؟ بلڪل نه. توهان کي پنهنجي پرپوزل تي اڃا ڪجهه ڳالهائڻو آهي ته پوء اوڪي ڊن آهي. لنچ کان پوء مان نڪرندس. توهان تيستائين ويٽنگ ايريا ۾ انتظار ڪيو. اوڪي. بزنس ۽ بزنس ڏيڻ واري ٻئي منهنجي لاء ڪجهه وڌيڪ لڪي لڳي رهيا آهن. هاڻي سائيڊ تي وڃي آزمائجي. قدير صاحب مون ڪجهه انفارميشن هٿ ڪئي آهي جيڪا اوهان ڏانهن موڪليان پيو. پر لڳي ٿو ته رحيم صاحب جون ڇوڪريون ڪجهه ايپروچ ۽ پهچ واريون آهن. تمام جلد ضمانت حاصل ڪري اوهان کي چئلينج ڪنديون. مون کي اها ڳالهه سمجهه ۾ نٿي اچي ته هر جواب جو سوال فري ۾ ڇو ملندو آهي؟ مان سمجهيس نه سر. ائين جي هر ماڻهو اسان کي چئلينج ڪري ته پوء اسان ته کاتو ئي بند ڪري ويهي رهون نه. وري به اوهان جي آڏو درخواست ئي ڪري سگهان ٿو. هو ڪرپٽ ترين ماڻهو آهي. هن پوزيشن جو ناجائز فائدو ورتو آ. ارسلان صاحب توهان فريادي ٿيو جج نه ٿيو. اهو ڪم توهان جي اختيار ۾ ناهي. Thank you sir. مان وري به توهان کي گذارش ڪندس. اوهان عام ماڻهن کي انصاف ضرور ڏيندا. ٺيڪ آهي توهان بي فڪر ٿيو ۽ انشاء الله تعالي بهتري ٿيندي. Thank you sir. مون کي ته ارسلان جي ڪا ذاتي رنجش ٿي ڏسجي. عبدالرحيم سان گڏ ان ڪامريڊ ارسلان کي به جاچ جي گهيري ۾ آڻجي. مون دنيا جي ادب ۾ لکيل هزارين محبتون پڙهيون آهن، پر انهن ۾ ڪنهن به محبت ڪندڙ ائين بي وفائي ناهي ڪئي جيئن تو ڪئي آهي. تنهنجي ان بي جا بي وفائيء منهنجي دل جي گهروندي ۾ درد کي رهائي ڇڏيو آهي ۽ ان مان تنهنجي محبت جا لڳل خيما هاڻي پٽي ڦٽي ٿو ڪيان. توسان جيڪي روح تائين جا رشتا جڙيا هئا، اڄ انهن جون پاڙون روح مان کوٽري ٿو ڪڍان. اڄ کان پوء منهنجي دل جي گهروندي ۾ تون ڪٿي به ڪونه هوندينء. ڊراما سيريل پاڇن پويان جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.